النكون بقى تصرف لأي زول. You are a strong ass and they have to give you something, so you have to went silent. You cannot do something. It's time for every community to wake up and put his own idea with the others brothers. We Equatorian, we are the, with the best. But why we become very, very lazy in this level? Everything has been fall up, fall apart, fall apart. Are we still acting wicked? Okay? This thing is getting worse now. Okay? The Dinka, they know that they are be going to go to bye bye. Okay? And now, after all this messed up that Taban Deng Gai has caused to the SPLM-IO, okay, to the Nuer community, and to the all this stuff, now it start falling apart. That's what I've been saying, يا جماعة. أي حاجة بتعملوا بقلب ما كويس, okay? You are not gonna go forward about it. And the funny part is الحرامي الكتل الرقبة، الشيطان الحسود تبان دينق قال ده نجري من البلد، قال ده نسافر عشان هو عارف نفس الزول ده، ده وقت بتاعه جا، وزول ده لو طلع من جنوب السودان الزول ده ما برجع تاني. اسمعوا الكلام ده كويس، اسمعوا الكلام ده كويس. الزول ده لو طلع الزول ده ما برجع تاني، لان الزول ده عارف الحاجات الجرام اللي هو ارتكبه، okay، اللي هو ارتكبه في جنوب السودان. زي ما مرة الفات انا كنت قاعد اقول يا جماعه، يا أهلنا جنوبيين، يا أهلنا نوير، مجموعات بتاعتكم الحكومة بتاع دينكا دي المجموعات ال dangerous، دي المجموعات انه يعني قسموا نوير into the pieces، لانه الدينكا they read their minds, they know how they think, they know how they do thing, okay? الباقي ناس Ezekiel Paul, الباقي ناس Peter Bodmel, there is many, many of them. They will come and then تذكروا بعد شوية تسمعوا what's going to happen, because الحاجة الغريب كمان تاني طبعا people maybe they behind it, they don't know what is going on. بنية بت بتاع سلفكير ده طلع جزارة زي أبوه، طلع كتل الرقبة زي أبوه، كويس؟ يعني سلفكير كتل الرقبة، بنته ذاته شال أدبه بقتل في الناس. الزول اللي هسه يومين ده شغال مجازرات ده، ده بت سلفكير على فكرة، هو اللي شغال. يعني تبان دينق قاعد ذاته راسه ده بعد شوية تصمو ذاته شطط، يا يدخلوا مع بولميل هناك في محل البولميل فيه. ده شغل الماشي مع البرنامج كله corrupt، اي حاجة بقت بس راسك برا، ميتينك تالي مودينك بجاي ويرموك بجاي ويشوتوك بجاي. This is what is going on في جنوب السودان الان. So now ال situation اللي هسه جنوب السودان فوقه محتاجه لعقل، كويس؟ وناس محملين العقل بتاع تكتيك العسكريه، تكتيك الحربيه، تكتيك كيف انت هتقدر تكسر الفيل، ساكتين ليه يوم الليلة اللي هو ايكوتورين ده؟ طيب انتوا التعليم بتاعتكم ده اتعلمتوا لشنو يا my brothers and sisters Equatorians؟ انت قول ليه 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 تكون ما درقوم؟ انت كون why are you guys afraid to come out straight up in public like Bashir Bashir? Hey, fuck it up. Dinka is a Dinka. Dinka is the problem of South Sudan. You know? So عشان انه اجين ده قالت النار قالت تولى. فالمهم شكرا لكل شباب وكل المناضلين اللي في حول ال social media. بصراحة انتوا شغالين شغل تقيل، وده الحاجة اللي احنا دايرينه، انه الكلام بس كلمة الحق ده يقولوها، بس المجرم ده يحملوه مسؤوليه. فالرئيس الدينك دينكا راسه خلاص فرتك، والتفكير بتاع ناس we born to rule with the Dinka, with the Dinka, all this stuff now is what قاعد يفرتك براو. It's been destroying it. دينكا بقتلوا بعضهم، دينكا بطردوا بعضهم، وكله كويس. ده الدم بتاعت الناس، دم بتاعت مساكين، abuse بتاعت الناس الما عندهم ذنب، اللي هم قاعدين abuse فوقه من في جنوب السودان ده من ما طلع. زي ما انا قلت يا جماعه، جنوب السودان ده من ما طلع ما عنده عدو خالص من برا. العدو بتاع جنوب السودان ياهو دينكا القاعد في السلطه. العدو بتاع جنوب السودان ياهو دينكا القاعد في السلطه. المواد العسكرية المعادات الأفرط يعني يدافعوا بو يبنوا بو البلد ولا يدافعوا بو مثلا العدو لما نجي من برا، استخدموه في المواطنين. كويس؟ كويس؟ كذخائر في المواطنين، ككلينكيت، كراجمات، كقنابل كيماوية وشنو حاجات ده كله مستخدمينه في الجنوبين. ولا الجنوبين ده منو الاكثر حاجة؟ معلش يا جماعة، يلا الجنوبين ده منو الاكثر حاجة استخدموا فيهم abuse too much ودارين نمسحهم ذاته برا من الدنيا؟ ده هو نوير. كويس؟ فليه انه الحاجات ده كله قاعد يحصل؟ تاني انا براجع كلام انه طبعا الجنرال اللي هو اكولكور امين اللي هو طبعا دينجاي، هو طبعا الفتان الكبير في قبيلة نوير وفي السياسات الجنوبيه. اي حاجة ماشي بطريقة بطال في دولة جنوب السودان دي طبعا كل خطط بتاع طبعا دينجاي والحاجات دي. وطبعا الناس اول حاجة يعني عايزين تعرف حاجه، كويس؟ ما كل جنوبي لازم يكون جنوبي. كويس؟ ما الجنوبيين عندهم عيال الحرام بتاعهم. كويس؟ والشماليين عندهم عيال الحرام بتاعهم. حال الشماليين ساعة كانوا حاكمين السودان ده، ليه هم كانوا ما مستخدمين عيال الحرام بتاعهم في ال high position في دولة جنوب السودان؟ ليه؟ ليه؟ ما هم كانوا عارفين ده الحرام، لكن ليه ما جابوهم في high position؟ كويس؟ فدي الحاجات الجنوبيين انه الدينكا كسروا بو قرون بتاع الجنوبيين، كسروا بو قرون زاندي. قرون زاندي كسروا كيف؟ بين نكومبا. نكومبا كهي بنت الشرموطة ربوها في دار زاندي، كويس؟ وربت بخيلانه. كويس؟ لكن طبعا زي ما بقول انه جنى بحسبوه تبع ابوه، صح؟ كويس؟ ساعة ما جنوب السودان طلع، هو مشى تجاه ابوه، نسى اي حاجة الخيلان عملوا له، ربوه كيف، لبسوا له diapers كيف في جنبته، ربوه كيف، وبقوا ذاته كيف زول بقى. لا، الحاجات ده كله نساو. ده مق بتاع عيال الحرام. نفس حاجة في طبعا دنجاي. نوير لبسوه diapers، كسروا له جاباته، ربوه لحد ما مدوه مدرسه وشنو شنو شنو. في النهاية شنو؟ رجع اهل ابوه، رجع اهل ابوه. ابوه ده منو؟ مع عرب. كويس؟ العرب ده عرب ده ما هو دايما زول انسان مسلجي. كويس؟ لكن هو رجع هناك. يعني شوف عيال الحرام شغالهم كيف. ما شرط ان انت تربوه، لو رباته، اكلته بسبوسه، دخلته في احسن مدرسه، وديته في احسن جامعات، ويتخرج وبقى زول زي شنو، في النهاية هو جنا حرام، حيرجع في مع الاصل وين وفصل وين. شفت كيف؟ دي الحاجة الزاندي they should understand this, and ده حاجة الأفر we as Azande people must stand up for this now before it's too late. If the Azande people, they're still just watching this useless lady called Nunukumba, this is the big بقول عبودية. عبودية سياسيا is going on في دار زاندي. إنه Zande people, they want to allow this abuse to continue itself in Zande land. لأنه نونو كومبا ده قرار بتاع جون قرنق من جوا غابة لحد ما جنوب السودان ده ما طلع. سالفكير متابع الحاجات ده كله. انتوا قاعدين سالفكير ده زول سجمان؟ زول ده ما زول سجمان يا زول. زول ده شفت بالانجليزي بتاع سنة رابعه ولا سنة ثالثة ده ابتدائي، ده الزول ده عارف اي حاجة what is going on. وده حاجة اللي خلاه قاعد في الكرسي ده مده 21 سنة وماشي ل 22 سنه. انا بحسب كده من ما جنوب السودان ده طلع من 2005، انا حاسب انه سالفكير لو قاعد في تحت الادارة بتاع جنوب السودان. so فانا داير الناس لازم تعرف انه جنا حرام اصلا ما انه اي فايده. now خلينا نيجي هنا لاخواننا Oduo في East Equatoria. The Oduo and the Madi people and the Lokoya people and the Dinka people، انتوا كان ما قمتوا فوق ترد تردتوا زول اسمه لويس لوبونج ده from right now، معناها انتوا ذاتكم كمان انتوا مستسلمون زي ده، لانه لويس لوبونج ده كاتينه هناك كانه شنو يقدي شنو يقدي برنامجات بتاعت الدينكا اللي هو منو بيت سالفكير. مناجم بتاع ذهب في East Equatoria لحد ماشي تجا Central Equatoria هناك تجا يو ومحلات ده كله. شفت كيف؟ زول الاسم لويس لوبونج ده هو ياهو مسؤول بتاع البرنامج ده. كويس؟ هل الزول ده بنى شنو في Eastern في East Equatoria؟ بنى شنو في East Equatoria؟ بقروش الحرام، قروش الذهب ده بنابوه شنو؟ انا داير ناس تعرف الكلام ده، وناس كنت الكلام ده في الاول. انت كن ناس East Equatoria، وودو and the rest of the tribe، قوم تكون فوق before it's too late، لانه اي حاجة كيف فقع already في جنوب السودان. انت كن كيستنا شنو؟ The Nuer people already know that ما في حاجة اسمه دينكا الا حرب مع دينكا. ما في دينكا ريك فضل جوا هناك، ما فضل جوا هناك. المهم الناس ديل ماشيين لشنو؟ مع الحرب. كويس؟ الناس ديل ماشيين مع شنو؟ مع الحرب. So now الحاصل شنو؟ انتوا منتظرين شنو؟ Equatorians، انت تكون كيستنا شنو؟ ولا declaration ساكت تكون ما قدر؟ انت كن داير من declaration ده لحد متين؟ عشان قدر اعرف تكون رجال ذاته ليه تكون كل دوسو كلامنا تنرجع عملوا تنرجع فجأة نازل كيف يعني؟ لحد 200 يعني so فانا بتمنى انه الناس استفادوا من الرسالة البسيط، انه الليلة الحقائق تاع جنوب السودان بدات تطلع، والدينكا بيحاولوا بكل طريقه انه هم دايرين يبرروا انفسهم برا من القتل اللي هم قتلوا بوه قبل النوير، عذبوه قبل النوير، وكرهوا بوه ناس في دولة جنوب السودان. كويس؟ فدي الحاجة اللي انا بس داير اقوله لكل ابنائنا. فالناس قال لهم يعرفوا هم قاعدين نعملوا في شنو عشان احنا نمشي لقدام. كل زول لازم يعرف نفسه، يربط قاشه، والشغل ده ما سياسة تاني. ما احنا ما بنتفق بسياسات، احنا دايرين الواقع ياهو يكون مستمر في دولة جنوب السودان. ما في طريقة الا شغلة. فالدينكا كافو من تبان دينكا لو شال السلطة، ده بيكون برنامج. مع احنا بنرجع للمؤتمر الوطني من جديد. الله اكبر من جديد، الله اكبر من جديد، لا اله الا الله، الله اكبر. يلا جوامي كده دقوا لك في دقوا لك صبه بتاعت جوامي كده في كل اماكن. دي ناس شمالين يا زولي جلابه. المؤتمر الوطني لسه موجود في جوا جنوب السودان، فالناس لازم تعرف انه المؤتمر الوطني لسه موجودين في دولة جنوب السودان. انت لو ما مقتنع بالكلام ده، ده مشكلتك. ففي حاجات كتير ماشي في دولة جنوب السودان، فانا بتمنى بس انه الناس تكونوا جاهزين وناس تمشي لقدام. الناس تمشي لقدام. فانا ما عندي كتير انا هقوله. الحرامي الكلب طبعا دينجاي هو عاوز انه الحاجات ده كله من 2013 هو يعني كان عضو، هو كان عضو لكل الجنوبيين، انه هو يعني حاسب نفسه كدينكاوي على اساس انه هو يعني منتظر فرصة كيف انه هو يقدر يشيل السلطة من شنو؟ من جنوبين. يعني معناها شنو؟ في مندكورو تاني جا حكم ناس في جنوب السودان. ما معناها شنو؟ في عرب جا حكمونا تاني في جنوب السودان. فاحنا لو ما فتحنا عيوننا، في عرب ذاتها هيجي يحكمونا تاني في جنوب السودان. ما دينكا هو عربي، دينكا هو شنو؟ ما دينكا عرب، هو ما باقي فضل بتاع عرب. so فالناس لازم تعرف انه الجايين يا جماعة، فايمات الجاية في مفاجآت كتير، واحنا جايين نسمع بو. طبعا يومين ده الشغلانيه بقى انه شنو؟ نكم بس انت دنكا ذاته بركبوك، انت ذاته صاحب الركب كربت الشعب الجنوبي، وانت ذاته بقيتوا بتركبوا في بالكم، وده من حاجة كويسة يعني، لانه التفكير الشيطانية دي طبعا نهايته يا هو احنا قاعدين نشوف الليلة. ها ناس ماك ماكم ديل كوركو قاعدين بيقعدوا نبروتان، لانه العرب ذاته بقى ما في طريقه، انجليزي ما في طريقه الا بعد كده توغمنجن انه كيف عشان الناس يفهموا. يا زول هوي، انتوا مصلحتكم نظامكم، ولا انا نقول انه مستقبلكم في جنوب السودان انه بلبس بلبس يا زول هي. والله لازم الحكومة الشمالية يمسكوكم في شمال السودان، واحنا بجا هنا بنركبوكم. انتوا الدينكا ديل انتوا يا هو مشكلة في جنوب السودان، مشكلة مشكلة في جنوب السودان. فانتوا لازم تتبلوا مده 21 سنة. لو ما تبليتوا مده 21 سنة في دولة جنوب السودان يبقى معنا بشير بشير، واقسم بالله لازم انتوا الجنجل لازم تتبلوا، لازم تتحرقوا كافي جوبا ولا في بار غزال ولا في علني، لازم البلة تجيكم. وانا بتمنى ان الحكومة الشمالية تعرف كويس انه الجنجويد ده يا هو دينك. انتوا يا حكومة شمالية ما بتدعم الجنوبيين اللي قاعدين يحاربوا دايرين يشيلوا النظام بتاع الجنق ده برا. انتوا ذاتكم الدعم السريع ما حيكلوا فيكم حاجة في شمال السودان، لانه في تشققات يومين ده حاصله واحنا سامنه. ليه؟ لانه ده بعد من الاسلوب بتاع سيد البرهان، ما دري ده ما دري اسمه اصوات الشارع الجنوبية. كويس؟ عشان حاجة اسمه جنجويد تتلغي completely ولا دعم السريع تنتهي completely في الجنوب وفي شمال السودان، لازم انه نقفل لهم الابواب في جنوب السودان. لما نقفل لهم الابواب في جنوب السودان معناها ما في حاجة اسمه دعم السريع تاني في دولة السودان، شمال السودان ولا جنوب السودان. افهموا الكلام ده كويس. الجنجويد والدعم السريع ده ناس منو؟ ما ده الدينكا يا سجمانين يا شمالين يا حكومة الشمال السودان. اسمعوا الكلام ده كويس. رسلوا الرسالة ده لبرهان، رسل الرسالة دي لبرهان، ما يدعم المتمردين الجنوبيين اللي عايزين يشيل نظام سالفكير. انتوا مستقبلكم الشمال السودان ما حتتأسس ولا شمال السودان حتتقدم، لانه الجذور بتاعت الدعم السريع بدأت في جنوب السودان وهم موجودين في جنوب السودان في مدينة الجوبة. فيجب انه نظام سالفكير لازم تمشي. فنظام سالفكير ده لو ما مشى، نظام الجنق ده لو ما مشى، الدعم السريع هيكون في حلق الشعب الشمالي غصبا عنهم، هم عايزينه ولا ما عايزينه. لان انتم شايفين الناس الحاربينكم في الفاشر، الناس القاتلينكم، والناس المشاركين مع جنجويد مع الدعم السريع في ابناء الشمال السودان ده قبيلة الدينكا بس. كويس؟ فيجب انه الشعب الشمالي عشان تقدر تستقر في دولة الشمال السودان، انت لازم تدعم المتمردين الجنوبيين اللي عايزين يشيل نظام الجنق برا من داخل دولة جنوب السودان. والكلام ده لو ما طبقتوه بالحرف الواحد احنا بنتكلم به هنا، والله لازم انتوا شمالين ده مشواركم يكون طويل، لانه الدعم السريع ده هو الدينكا، ها هو الجنجويد ده هو الدينكا. كويس؟ وعايز اعقل لكم الكلام ده. انتوا ما دعمتوا المتمردين الجنوبيين عشان يشيل النظام بتاع الجندل ونظام السلفكير ده برا من جنوب السودان، انتوا مستقبلكم هيكون في خطورة، ودائما انتوا هتكونوا في تحت الحربات في شمال السودان. اسمعوا الكلام ده كويس وختوا الكلام ده في الحلق وذكروا الكلام ده. في واحد اسمه بشير بشير من جنوب السودان بيقول لكم 1 2 3. فانا ما عندي كتير حقوله، جيت هنا لل short message، للرسالة مختصر، عشان كده انا خلصت الرسالة المختصر وانا حيقفل، وانا ما عندي كتير حقوله. انا بس جيت برا عشان انه ده اقول للشعب الجنوبي المعنى بتاعت الجنا حرام انه شنو. جنا حرام يا جماعة هو the dangerous ideology، انه الخيلان يربوا اي الحرام. اي جنا جنا حرام ده يا اخي انت ما تربوا كليب امه ده المشهد لقى زول ده من وين هو ي take care لجناو. لكن انت كخيلان ده انت take care لجناكم يا انتوا جيتوا لجيتوا الليلة ناس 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 نكومبا. كويس؟ ده هي الحرام بتاعت الدنكا اتربوا في تحت ادارة بتاعت الزاندي وقبيله بتاعت الزاندي. ليه؟ لانه امه واختنا ده ذاته واحدة شرموطه يمشي يتناق مع الدنكا. كويس؟ جاب لنا كفوه ودمر لنا ذاته ال social fabric بتاعنا بتاع زاندي. نفس حاجة انتوا كانوير انتوا بشاتوا جبتوا لنا جبتوا جنا حرام بتاع العرب ربطوه في البيت، قلت وا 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 قاري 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 ده الجنا بتاعنا خلاص يا عم. ده شفت بندين عمل لكم شنو today؟ هو خلاص هو ذاته ده يخلق له برنامج بتاعه. شفت كيف؟ ما في فايدة من جنا حرام. اسمعوا الكلام ده كويس وذكروني له. ما في فايدة من جنا حرام. جنا حرام هو جنا حرام. جنا حرام محتاج تلقى ذاته عشان يمشي، لأنه جنا حرام أبوه ذاته ما دايرة. لو أبوه دايرة كان مشى ورا أمه. اسمعوا الكلام ده كويس. فأنا من دي كتير أنا هقوله، ده رسالة بسيط اللي أنا جيت هنا، إنه طبعا ده يقدر يحاول إنه يتشرد من دولة جنوب السودان ومنعوا له طيارة ما يسافر إلا يمشي يسافر في J1 ولا في Blue House الفيو بولميل. كويس؟ يقعد هناك يركبوا بعدهم هناك، لانه كلهم هناك اصلا ملبسينهم لبابيس بينك. فالمهم دي من كبر. كويس؟ ويا اخي عبد البقع ده والله العظيم انت زول زول معلم جت يا اخي، والله اشتغلت شغل جت، انه ما في طيارة شلت مندنج ده بس من ده كلام شغل نضيف. المهم الفرتك ده شغال يا زول، فرتك بس فرتك فرتك شغال يا زول. دنكا قاعدين يطيروا زي الحشرات. كويس؟ بيتقاتلوا بعضهم زي حشرات، اي زول بيتقاتل زي حشرات. انتوا الفاهمين ده قوموا يا جماعة نزلوا نفسكم عشان تقدر تتموا لنا الشغل. محتاجين انه الشغل ده تتم بس النظام بتاع دينكا يمشي. ها ها، قال يا اخي بنحكمكم 200 سنه، بنحكمكم مده حياتكم. ها، كلام فارغ ساكت يا اخي، اصلا بتتموتوا، بتتقاتلوا زي الحيوانات. فالمهم، تحياتي لكم يا شباب. Peace out. May God bless the whole 63 tribe of South Sudan. بشير بشير من الولايات المتحدة الأمريكية بقول لكم مع سلامكم، إن شاء الله نتلاقوا معكم في اللايفات.